مہربانک، اینو نا ہرا کہ سرحال ارے بھاز زبردست مننگ ٹی، انتئے کہ نن اینو ہندنو سرحال اس ایسنن کہ بھاز وخت نن تینا خوشی تے، تینا کردار ءِ، تینا سوچ ءِ، تینا ہر ہمو عمل ءِ صرف دا وجہ آن الینے کہ مقابل والا ءِ خوش تخن، مقابل والا نا ہو مرے، اونا جی ہو، جی ہو ٹی نن کہ بھاز انگا مشکل آک پیدا مریرہ۔ مہربانک، اللہ رب العزت انسان ءِ عقل و شعور نا نعمت اس عطا کرینے اور دا ہندنو نعمت اس ارے کہ ہرانا بدولت نم جوانی اور بدی نا تینا فرق ءِ کننگ کیرے۔ لیکن ہیت داڑے بفک، ہیت دا مرے کہ انسان ہمو فرق ءِ پہہ مرے۔ عقل و شعور تو انسان ٹی مریک ہی مریک، لیکن انسان نا عقل و شعور ٹی، انسان نا عقل و شعور ٹی کہ ہرا ہیت ارے اوڑان انکار کروئی افک۔ انسان ءِ دا گڑا پہہ مروئی ارے کہ زند نا کہ ہرا اہم انگا سبخ ارے او ہندا ارے کہ انسان ءِ تینے ہم اہمیت تروئی ءِ۔ نم ہراتم اسکان مقابل والا بندغ اسے کہ چاہے او ہرا ہم رشتہ ٹی نما مرے، نم مقابل والا بندغ آتے کہ ہرا وخت اسکان اوفتا است ءِ تخنگ کہ تینا است ءِ خلیرے، اوفتا جی ہو ٹی تینے نئے کیرے، ہندن اوفتا وخت کہ تینا وخت ءِ ختم کیرے، تینا وخت ءِ کاٹ کیرے، تینا خوشی تے کاٹ کیرے، تینا است ءِ خراب کیرے، ہموتم اسکان مقابل والا بندغ کبھی ہم نما عزت ءِ اور نما قدر ءِ پہہ مننگ کپک۔ دانا کل آن بھلا ہیت دارے کہ تینے دا گڑا ءِ نمے پہہ کروئی ارے کہ کنا اسہ حد و حدود اس ارے کہ ای داتم اسکان کس ئنا مدد و کمک کننگ کیوہ۔ مدد و کمک اسہ جوانو کمک اس ارے، اسہ جوانو عادت اس ارے، اور دا صرف ہمو انسان مدد و کمک کننگ کیک کہ ہرانا تیٹی انسانیت مریک۔ لیکن بھاز انگا گڑا صرف مدد و کمک مفک، بلکہ تینا باؤنڈری تے ختم کننگ، تینا عزت نفس ءِ ختم کننگ، تینا ہمو خوشی تے قربان کننگ کہ ہرافتے کہ نن تینے سوچ خلینہ کہ کنے ہم خوشی ملی، کنے ہم سرسہبی ملی، تینا ہر گڑا ءِ ترک کننگ دا بیوقوفی ارے، دا گڑا غلط ءِ۔ تو کل آن بھلا ہیت دارے کہ انسان نا بھاز وخت ذہنی سکھ ہم داڑان خراب مریک، انسان نا بھاز وخت جسمانی صحت، عزت نفس، ہر وڑ نا کردار اسکان ہم ہیت بننگ کیکک، لیکن اگہ نن دا گڑاتے پہہ مرین تو نن کہ آسودہی مریکک۔ او انت ئس ارے، اولیکو گڑا دارے کہ تینا قدر ءِ چائبو۔ اگہ انسان تینا قدر ءِ تینٹ پہہ مف تو مقابل والا بندغ آن انت گلہ کننگ کیرہ؟ ہچ اس ہم آخا۔ تینا ہرا ہیت ٹی نمے ہو کروئی ءِ، ہرا ہیت ٹی نہ کروئی ءِ، دا ضرور پہہ مبو۔ تینا اہمیت ءِ، تینا وخت نا قدر ءِ ضرور پہہ مبو۔ ہندن غلط انگا کاریم آن ہمیشہ انکار کروئی ارے۔ اینو پگہ نا ہرا معاشرہ ارے، اوٹی نیاڑی تے کہ خاص دا ہیت ارے، اگہ ای دین نا ہیت ءِ کیو تو ننا دین ہم ننے ہندا گڑا نا حکم ایتک کہ نیاڑی ءِ سخت لہجہ ٹی نرینہ تو ہیت کروئی ءِ، تاکہ اونا است ٹی دنو ہیت اس نیاڑی کہ پیدا مف۔ ہندن نن ہرنہ کہ تینا صحت ءِ امر نن ترجیح ایتنگ کینہ دا معاملہ ٹی کہ جسمانی صحت اور ذہنی صحت نا انسان متاثر مریک۔ بھاز انگا وخت ہندن انگا ایکٹیویٹیک مریرہ کہ سوشل میڈیا نن زیادہ ٹائم ایتنہ صرف مخلوق ءِ نشان تننگ کہ، صرف مخلوق ءِ کہ ارے تینا اہمیت ءِ نشان تننگ کہ، اوفتا است ٹی اسہ جاگہ اس جوڑ کننگ کہ سوشل میڈیا ءِ زیادہ ٹائم ایتنگ ٹی یعنی تینا صحت ءِ برباد کننگ اٹ۔ ہندن سوچ سمجھ کے فیصلہ کبو زند ٹی، ہمیشہ ہر ہیت آ ہاؤ کننگ اور زو اور زو ہاؤ کننگ دا گڑا ءِ ختم کبو، بلکہ ہر ہیت ءِ اول ہیت ءِ پہہ مبو، اونگا پد اونا زی آ ہچو ہاؤ اس کروئی ءِ یا نہ اس کروئی، دا گڑا نما زی ارے۔ نرم انگا لہجہ ٹی انکار کبو، بے شک نم سختی کننگ کپیرے، نما اخلاق بھاز جوان ارے، بدتمیزی ہم مفک، بد اخلاقی ہم مف، بلکہ جوانی ٹی احترام اٹ نن کس ءِ نہ کینک۔ ہندن جوان انگا ہیت آتے قبول کننگ اور نیکی نا عمل ءِ کبھی ختم کروئی افک۔ موقع بھاز ملرہ انسان نا مثبت انگا سوچ کہ انسان نا است ءِ، اگہ انسان نا است ملوک ارے کس ئنا مدد و کمک کننگ کے تو بالکل اللہ رب العزت ہم انسان نا ہمو مدد و کمک ٹی اوڑتو خوش مریکک۔ لیکن بھاز انگا گڑاک ہندن مریرہ کہ ہراٹی نیکی آن ودی انگا کاریم مرے یا برائی نا کنڈا کائے تو اوڑے ننے ہنوئی اف، نیکی کروئی ءِ، برائی کروئی افک۔ ہنداڑے کل آن بھلا ہیت دارے کہ تینا زند ءِ متوازن تخبو، یعنی کہ بیلنس تخبو تینا زند ءِ۔ ہراڑے نمے جوان لگے، صحیح لگے، ہرا کاریم بالکل نم کہ جوان ارے، انسان کہ جوان ارے تو ہموڑے نمے ہو کروئی ءِ۔ ہراڑے نمے لگے کہ دا کاریم کن کہ صحیح اف، غلط ارے، ای تینا ٹریک آن مر مننگ ٹی it, ای تینا زند آن مر مننگ ٹی، یا کنا صحت یا کنا عزت نفس یا کنا زند یا کنا وخت ضائع مننگ ٹی، تو او گڑا ءِ نہ کروئی ارے۔ کوشش کبو کہ اینو آن ہی ہندا گڑاتے شروع کبو تاکہ ایلو تا خوشی تے کہ تینا خوشی تے قربان کننگ نا ضرورت تمپ۔